أعوذ بالله من الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم. یا علی، توں ہیں، توں ہیں میرا امام۔ ہر دور دے مومن منافق دی پہچان۔ الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والجنة للمؤمنين، والنار للكافرين والمنافقين۔ بے شمار۔ الصلاة والسلام على من كان نبيا، وآدم بين الماء والطين۔ صلوات محرم دی پہلی مجلس ہے تے ہک ہی اپیل ہے، جتنے ٻیٹھے ہو، ہک دفعہ باجماعت صلوات پڑھو۔ سید الثقلین آشیاں سل مشرقین والمغربین جد الحسن والحسین۔ ابا القاسم محمد صلوات۔ هذا عریب بالسیفین قاطعین برمحین ضربة علی۔ بے شک، بے شک۔ فی یوم الخندق افضل من عبادت الثقلین۔ وا ولد سبطین الحسن والحسین، نعرہ حیدری۔ یا علی مشکل کشا علی۔ الصلاة والسلام علی السیدۃ الجلیلۃ المخدومۃ المحرومۃ عن میراث ابیہا سیدۃ نساء العالمین۔ چن سال اچ 12 چڑھدے ہن۔ ایݙی دنیا دی ڳالھیں کرݨ دے نئیں۔ میں بسم اللہ۔ ہاں، میں انہاں 10 ݙیہاڑاں اچ کوشش کریساں، جتنی میرے اچ ہمت ہے، میں زیادہ توں زیادہ مصیبت ہی پڑھساں۔ پتہ نہیں اڳلے سال کیندے نصیب اچ ہووے نہ ہووے۔ مومن صرف اے چن نظر آوے نا، جیڑھا اتھوں حسینی ہووے، اوندے آنسو واسطے کافی ہوندے۔ ایویں ہے نا؟ سوگ دا لباس۔ مدینے دے لوگ آہدن، ساکوں تاں چن دی اطلاع وی جعفر صادق دے رووݨ توں پتہ لڳدے۔ سادات دا گریہ ایسا ہوندا ہئی۔ اس توں وݙا عمل ہی کوئی نہیں اس رات دا۔ وت گھراں چ ٻہہ کے محرم دا چن ݙٹھا وے تے بھیݨ بھرا ݙٹھا ہئی جنگلاں چ۔ جݙاں 61 ہجری دا چن آسمان تے نمودار تھئے نا، اوں ویلے بھیݨ بھرا نال ہک ڳل کیتی ہے، جیڑھی بند اچ سݨاوݨا چاہنداں۔ چن سال اچ 12 چڑھدے۔ بی بی آہدی ہے، چن سال اچ 12 چڑھدے نئیں، چن دا رنگ کیوں لال ہے؟ جیندا جتنا ہاں ہلے، او اتنی ہے پیا۔ بھرا کوں آہدی ہے، ودیاں لاشاں تردیاں، ایں چن دے وچ پیو اکبر دا لجپال۔ ہن لاشاں تردیاں ایں چن دے وچ، پیو اکبر دا لجپال ہے، جیڑھا حالے تک ہائے نہیں کر سڳا۔ بھرا دو ݙیکھ کے آہدی ہے، حسین، میں تیݙے چن دی عاشق ہاں، عاشق ہاں، جیندی عمر 18 سال ہے۔ جیڑھے چپ کر کے ٻیٹھے ہو، اکبر کوں ہاں نال لا کے آہدی ہے، ایں چن کوں ݙیکھ کے ایں لڳدا ہے میݙے چن دا ٻچہ۔ بی بی آہدی ہے، میں تیݙے چن دی عاشق ہاں، جیندی عمر 18 سال ہے۔ آہدی ایں چن کوں ݙیکھ کے ایں لڳدا ہے میݙے چن دا ٻچہ مہا۔ پڑھدا پیاں، چن پہلی رات محرم دا جݙاں افلاک تے چڑھیا۔ کربلا آلیاں دی قسم ہے، چن کوں ݙیکھ کے چن زہرا دے چا انا للہ۔ سید آہدے، توں چن آسمانی، میں چن زہرا دا، واہ جوڑ عجیبا جڑیا۔ حسین آہدے، توں تاراں نال آباد رہسیں، میݙا اجڑ ویسی گھر بھریا۔ انہاں، کیونکہ ݙینہہ ٻہوں تھوڑن۔ اچھا، میں پڑھ چھوڑینداں۔ میں پڑھ سݨاں، میری نوکری ہے۔ پڑھدا پیا، چن سال اچ 12 چڑھدے ہن، چن دا رنگ کیوں لال ہے؟ بھرا کوں آہدی ہے، ݙٹھیاں لاشاں تردیاں، ایں چن دے وچ پیو اکبر دا لجپال۔ بی بی آہدی ہے، میں اوں چن دی عاشق ہاں، جیندی عمر 18 سال ہے۔ آہدی ہے، ایں چن کوں ݙیکھ کے انج لڳدا ہے، میݙے چن دا بچݨ۔ میں عرض کیتی، ݙینہہ بڑے تھوڑے، ݙکھ ٻہوں ڈھیر۔ بھاویں ہر مجلس اچ، گھنٹے دی مجلس اچ مصائب پڑھنے، پر میں اے دعویٰ نہیں کر سڳدا جو میں پڑھݨ دا حق ادا کیتے۔ بھاویں انہاں 10 ݙیہاڑاں اچ ہر لمحے حسین کوں تیں رووݨا ہے، پر اے دعویٰ نہیں کر سڳدا جو میں رووݨ دا حق ادا کیتے۔ او جئیں کسدا ݙٹھا ہئی، او ای آخری ویلے آہدی ہئی، سجاد، جیویں رووݨ دا حق بݨدا ہا، میں بھرا کوں رووݨ دا۔ بہرحال، ہݨ اکھیں وس پئین، تاں ہݨ میݙی پہلی دعا ایہو ہے، محرم دی پہلی مجلس اچ، شالا عزاداری تہاݙیاں نسلاں چ جاری رہوے۔ کہیں دور اچ، کہیں عرصے اچ مولا تہاکوں کہیں دا محتاج نہ کرے۔ پورے سال اچ بالخصوص ایں 70 ݙینہاں دے وچ جتھاں جتھاں پھوڑی وچھݨی ہے، عزاداراں دی عزاداری دی مالک آپ حفاظت فرمائے۔ مجلس دا ثواب جیڑھے سݨدے ٻیٹھے ہو، جیڑھے ایں عزا خانے اچ سݨ ڳئن تے ہݨ کوئی نہیں، مالک جیڑھے ٻیٹھن مجلس دا ثواب انہاں دے مرحومین دے روح کوں پہنچا۔ جیڑھے سݨ ڳئن ہݨ کوئی نہیں، انہاں دے درجات بلند فرما۔ انہاں دیاں نیک دعاواں قبول فرما۔ ݙو ݙینہاں ہن، انہاں ݙو ݙینہاں دے وچ میکوں سمجھ نہیں آندی میں تیاری دی مجلساں کیویں مکمل کراں، کیڑھے ݙکھ پڑھاں، کیڑھے چھوڑاں۔ بہرحال ہݨ کافی سارے کٹھے تھی ڳئے ہو۔ نانے دی قبر تے ٻہہ کے قرآن ٻیٹھا پڑھدا ہئی۔ ولید دے سپاہی آ کے آہدن، اکبر دا بابا، تیکوں حاکم وقت دربار اچ یاد کیتا ہے۔ فرمیندن، تساں ول ونڄو، میں عبادت مکا کے آ ویساں۔ علی پور سیداں آلیو، اتھوں دعا مومن ہک وی منگے چا تاں پوری ہوندی ہے۔ تے سینکڑاں ہزاراں دی تعداد اچ تساں پہلی مجلس اچ شامل ہو۔ دعا منگی کرو، شالا کہیں دا کوئی ہووے۔ پہلے ٹر پئن، وت پچھاں ولن۔ اکبر دا بابا، مقصد دی ڳالھ ݙسݨا بھل ڳئے ہیں۔ ولید پیا آہدا ہئی جو اڄ دربار اچ کلہا ہاں۔ تیݙے نال کوئی سڄݨ، کوئی رشتہ دار نہ ہووے۔ فرمیندن، امام ہو کے وعدہ پیا کرینداں، میں کلہا آساں۔ قرآن دا ختم مکمل کر کے، نانے دی قبر دا سلام کر کے، جݙاں حسین دربار ونڄݨ لڳے نا، اشارے دی ذاکری تے، اشارے تے ہائے کرݨ آلا مومن، اے اشارے دا لفظ ہے، ویندا اوں ݙٹھا ہے جیڑھی وسدی نئیں، جیڑھی کنڈ ݙیکھ کے سنڄاݨ ویندی ہے۔ اٻالے قدم چا کے بھرا دے دامن اچ ہتھ پاتس۔ کن ویندیں؟ حسین آہدے دربار۔ لفظاں دی ذاکری نال جیڑھے پیار کریندے ہو، جنہاں کوں نہ ݙسدا پیا، انہاں تے میݙا گلہ نہیں۔ میں منظر بݨا کے پڑھݨ دا عادی ہاں، جنہاں کوں ݙسدا پیاں، تہاݙے نال میݙی ڳالھ ہے۔ حسین آہدے دربار، ایویں حسرت بھری نگاہ ݙیکھ کے آہدی ہے، کلہا ویندیں؟ فرمیندن، ہا بھیݨ، گھبرا نہیں، میں زمانے دا امام ہاں، میں اپݨی شہادت توں واقف ہاں۔ نہ مدینہ میݙے قتل دی جاہ ہے، تے نہ مدینہ میݙی جائے مدفن ہے۔ حالے میݙی شہادت کوں وقت رہندا ہے۔ میں ݙیکھاں تے سہی، ایں گرمی دے وچ گرمی زیادہ ہے یا تیݙا دل دا درد زیادہ ہے؟ میݙا ݙاݙا پڑھدا رہندا، بھرا دو ݙیکھ کے آہدی ہے، حسین ٹھیک ہے، مدینہ تیݙے قتل دی جاہ نہیں، مدینہ تیݙی جائے مدفن نہیں۔ حسین توں بھرا ہیں، میں بھیݨ ہاں، تیݙے تے مک ڳئی، میں دربار اچ کلھا کیویں ونڄݨ ݙیواں؟ حسین میں تاں نال کوئنم، میکوں تاں تیں آ کے ݙسا ہا جو اماں 4 گھنٹے کھڑی ہے۔ اے تیݙے دل آلی ہے جیڑھی ہݨ۔ حسین، جیڑھے دربار اچوں میݙی ماں روندی ولی، اوں دربار اچ کلھا کیویں ونڄݨ ݙیواں؟ یا میݙے امت توں اوں ݙینہہ دے اعتبار لہہ ڳئن، جیڑھے ݙینہہ دے میں حسن دے جنازے چتی ہاں۔ ہݨ دامن بھرا دا نپی کھڑی، دید عباس دے در تے۔ علی پور سیداں آلیو، سادات غیر سادات، غیر شیعہ سنی، ہک گھر دے وچ 100 فرد ہی رہندا ہووے نا، میری گواہی ݙیوائے، گھر دا ماݨ ہکو ہوندا ہے۔ خوشی ہووے یا غمی ہو، ݙکھ دا ویلا ہووے نا، تے اگر گھر پریشان ہووے تے ماݨ مطمئن ہووے، ٻئے 99 فرد ہک ٻئے کوں آہدن، اے مطمئن ودا ہے تاں وت خیر ہے۔ میں حسین دا ذاکر ہاں، اے اوکھی تیاری دیاں سطراں پڑھدا کھڑاں۔ حسین دی قسم چا کے پیا آہداں، ہاشمیاں دے ویڑھے دے ماݨ دا ناں ہے عباس۔ حالانکہ ایں گھر، ایں حویلی دے وچ 40 ٻئے ہاشمی جوان ہی رہندن۔ کتنے؟ 40۔ اے پراݨی ذاکری دیاں سطراں ہن، معرفت آلاں واسطے لفظ ہن۔ میݙا ݙاݙا مرحوم پڑھدا رہندا ہئی، مالک انہاں دے درجات بلند فرماوے، حسین دے محرم دا صدقہ۔ او پڑھدے رہندے ہن، ہاشمی جواناں دی طاقت کوں کٹھا کرو، ہک عباس بݨدے۔ میݙے ݙاݙے دے اگر تہاکوں تعارف نہ ہووے تاں اپݨے بزرگاں کول پچھائے، او او ذاکر ہن جیڑھے جتنی دیر پڑھن نا، اکھاں چوں پاݨی رکدا نہیں۔ اے مسلسل گریے دی وجہ توں انہاں دیاں اکھاں تے اے نشان بݨ ڳئے ہن۔ ݙاݙے ہوݨاں پڑھدے رہندے ہن، 1000 عباس دی طاقت کوں کٹھا کرو تاں حسین دا ہکو سجاد بݨدے۔ پر میری سئیݨ کوں کوئی وکھرے ماݨ ہن عباس دے۔ حالانکہ ایں حویلی، ایں گھر دے وچ سجاد وی موجود ہے۔ پر دامن بھرا دا دید عباس دے در تے۔ ایہو منظر ݙٹھا ہے عباس دی زوجہ بی بی لبابہ خاتون۔ اٻاہلے قدم چا کے اپݨے حجرے چ آ کے ݙٹھس تاں عباس فضل کوں سینے تے سما کے پیار اچ مصروف ہے۔ پیو پتراں دے پیار اچ حائل نہیں ہوئی، مٹی تے ٻہہ ڳئی، اکھیں وسدیاں پئین، زمین تے لیکے ٻیٹھی مریندی ہے۔ فضل ماء کوں روندا ݙٹھا ہے، پیو دی ݙاڑھی چم کے آہدا ہے، بابا، بابا، ہک دفعہ مٹی تے ݙیکھ، میݙی ماء دے وال نہیں کھلے ہوئے۔ ذوالفقار چا کے عباس اپݨی جھا توں اٹھے۔ درجات بلند ہوون میرے چاچے مرحوم دے۔ اے اڄ دی مجلساں چ، انہاں ݙیہاڑاں چ جیڑھا ترتیب دی تیاری پڑھسی، زیادہ حصہ میرے چاچے دا پڑھا ویندا ہے۔ انہاں دی وکھری محنت ہے تیاری دی مجلساں چ۔ چاچے ہوݨاں پڑھدے رہندے ہن۔ عباس تلوار چا کے کول آ کے آہدے، فضل دی ماں، میݙی زندگی چ روندیں؟ میں علی دا علی پتر ہاں، میں کائنات دی سب توں وݙی فوج دا جرنیل ہاں۔ جئیں تیکوں روائے، میکوں ݙسا اوندا ناں چا، میں تیݙے سامݨے اوندے کول بدلہ گھنساں۔ ہائے کر نہ کر تیݙی اپݨی مرضی۔ قدماں تے جھݨ کے آہدی ہے، غازی توں کیندے کول بدلہ گھنسیں، جنہاں میکوں روائے او آپ کھڑے روندن۔ بھرا ویندے، بھیݨ ونڄݨ نہیں ݙیندی۔ قیامت دا منظر اے، دامن بھرا دا نپی کھڑی اے، دید تیݙے دروازے تے لئی کھڑی۔ اٻاہلے قدم چا کے عباس ٹرے۔ مقدمین ذاکرین پڑھدے رہندے ہن، جݙݨ وی عباس اٻاہلے قدم چاوے ہا، زمین کوں زلزلہ آوے ہا، زمین ہل ونڄے ہا۔ وت ہاشمی جوان سمجھ ونڄن ہا، خیر نہیں۔ 40 ہاشمی جوان ایویں نہیں، تلواراں سنبھال کے اپݨے اپݨے دروازے توں ٻاہر نکلے۔ تہاݙے چوں کوئی ہے جیڑھا انہاں لفظاں تے ہائے کرے؟ عباس توں پہلے 40 نکلے، پر میری سئیݨ کہیں کوں آندا ݙیکھ کے بھرا دا دامن نہیں چھوڑا۔ انہاں 40اں چ سجاد وی شامل ہئی، پر جیڑھے ویلے عباس تے دید پئی اس، وت دامن چھوڑ کے آہدی ہے، ہݨ ٹر ونڄ میݙے پرداں دا ضامن۔ حسین، اے تاں صرف مدینہ ہے، کائنات وی تیݙی دشمنی چ آ ونڄے نا، تے تیݙے نال ہک عباس ہووے، میݙی کائنات تے دک نہیں پوندی۔ حسین آہدے، ہݨ لڳا ونڄاں؟ آہدی ہے، نہ وے ویر، جیندے آسرے تے بھیجیندی پئی آں، ہک ڳالھ اوندے نال تاں کرݨ ݙے۔ میرو ݙیکھو نا بھائی جی، میرو۔ عباس کوں وکھرا گھن ڳئی۔ آہدی ہے، غازی میݙو ݙیکھ۔ کے فرمایا نے میݙو ݙیکھ؟ او گھراں تے علم لاوݨ آلا، او وفا تے سلام کرݨ آلا۔ عباس ݙٹھے؟ میں ذمہ دار پیو دا پتر آں، ذمہ داری نال پیا پڑھداں۔ اپݨی زندگی چ نہ عباس سر چا کے کݙاں حسین دو ݙٹھا ہئی، نہ بھیݨ دو۔ عباس قدماں دو ݙیدھے۔ تھوڑی دیر توں بعد آہدی ہے، بے شک نہ ݙیکھ، اوں میݙی قسمت ایہو جھئیں بݨائی ہے، میکوں ݙیکھݨ واسطے میݙا بابا ہی سکدا کھڑے۔ میݙو نہ ݙیکھ، پر میں تیݙے آسرے تے بھرا کوں بھیجیندی پئی ہاں۔ ہک دفعہ میݙے سامݨے، میں پئی آہدی ہاں، میݙے حسین کوں پیراں توں سر تک ݙیکھ۔ عباس بے داغ ݙیندی پئی ہاں، ہاں، اے لفظ میں نال تہاݙے وانگ سارے دہراؤ، بے داغ ݙیندی پئی آں، بے داغ گھنساں۔ غازی آہدا ہے، وت میݙا نوکری دعویٰ ہے۔ ہک مرشد آہدی، ہک وعدہ میں کرینداں، ہک وعدہ تساں کرو۔ بی بی آہدی ہے، کیڑھا وعدہ؟ عباس آہدے، میݙا اے وعدہ ہے، میں بے داغ گھن آساں۔ اے وعدہ توں ہی میݙے نال کر، جیویں اڄ آکھئی ہر میدان اچ آکھسیں۔ عباس آہدا، اے وعدہ توں کر چا، ایندا ہک دشمن بچ ونڄے، میں ام البنین دا پتر ہاں۔ شالا محشر اچ آؤ۔ حسین آہدے، لڳا ونڄاں، ہݨ تاں تیݙا ماݨ ہی نال ہے۔ بی بی آہدی ہے، نہ حسین، اوندے نال کیتی، توں ہی میݙی سݨ کے ونڄ۔ پتہ نہیں راز کی ہیں۔ حسین، بھاویں اڄ عباس ہی تیݙے نال ہے، میݙے دل کوں تسلا نہیں۔ حسین، ویندا پیئیں، میݙی سݨ کے ونڄ۔ بھیݨ حکم کر، اے لفظ یاد رکھݨا وے، دلاں چ وساوݨا وے۔ بھرا دو ݙیکھ کے آہدی ہے، جے تک ولسیں نہیں، میں کھڑی رہساں۔ جے تک توں نہ ولسیں، میں کھڑی رہساں۔ بابا مرحوم پڑھدا رہندا، بھرا آہدے تھک پوسیں۔ بھرا دی ݙاڑھی چم کے آہدی ہے، جے سچ پچھدیں، تیݙا اے آلا ٹرݨ پیا ݙسیندا ہے جو میݙے کھڑݨ دے موسم آ۔ بھرا ٹر ڳئے، بھیݨ کھڑ ڳئی۔ ہݨ حفاظت کرݨی ہئی نا حسین دی۔ حسین ایویں نہیں ٹرا۔ جݙاں دربار اچ ڳیا ہے، مقدمین پڑھدے رہندے ہن، ہاشمی چناں دے سائے اچ بتول دے چن سفر کیتا۔ اے سڄے پاسے جناب عبداللہ پاک سائݨ دا شوہر، نال شہزادہ علی اکبر، عون و محمد، کھٻے پاسے علی زین العابدین، محمد بن حنفیہ۔ عباس نہ اڳے کݙاں حسین دے برابر ٹرے، نہ اڄ برابر ٹرے۔ ام البنین دے چارے پتر حسین دی کݨ دا ڈھال بݨے ہن۔ وت عباس دی اے عادت ہئی، عباس جݙاں وی ٹردا ہئی نا سردار دے نال، تاں دید حسین دے قدماں دو رکھدا ہئی۔ میں بادشاہ حسین دا ذاکر ہاں۔ اے میرے بزرگاں ایہا سطر پڑھی ہئی فخر، مولا پریشانیاں دور کری، اے ذکر واسطے آسانیاں ہوون۔ ہاں۔ میں بزرگاں کول پچھا ہئی جو عباس قدماں کوں ݙیکھ کے کیوں ٹردا ہئی؟ مالک انہاں دے درجات بلند فرماوے، گݙی دے وچ رو پئین تے آکھانے، ٻچڑا، غازی ایں واسطے قدماں دو ݙیکھ کے ٹردا ہئی، عباس ݙردا ہئی، متاں میݙا پیر اتھاں آ ونڄے جتھاں بتول دے ٻچڑے دے پیر۔ اڄ عباس ݙٹھے، جیڑھی جیڑھی جھا توں حسین قدم چیندے، تلے پاݨی دیاں بونداں نظر آندیاں۔ اتھاں ݙٹھس نہ بدل اے نہ بارش، سمجھ ڳئے جو روندا ودے۔ اپݨے آپ کوں آہدے، غازی میں تاں تیݙی وجہ توں روندا ہوئے۔ کلھا آوݨا چاہندا ہئی تے بھیݨ تیکوں نال چا بھیڄے۔ اے وݙا قد ہئی نا عباس دا، راہ نس روکا حسین دا۔ اتھائیں کول آ کے جھکا تھی کے ݙٹھس تاں روندا ودے۔ عباس آہدے، روندا جو ودیں، میں کوئی اپݨی مرضی نال آیاں؟ میݙی وجہ توں روندیں تاں میں معافی منگداں۔ حسین آہدے، تیݙی وجہ توں نہ روندا۔ عباس، میں مرد آں، میں علی دا پتر آں، اے میݙے نانے دا مدینہ ہے۔ میں اپݨے نانے دے وسدے مدینے دربار ونڄݨ لڳاں، میکوں کلھا نس ونڄݨ ݙتا، آپ کیویں ویسی؟ او جیڑھے ذاکری دے اشاراں تے روندے ہو، عباس آہدے میݙی سئیݨ تے دربار، حسین آہدے ہک نئیں چھتری دربار۔ 72 بازار۔ غازی آہدے جݙاں او ویسی نوکر کتھاں ہوسی؟ حسین آہدے تیݙا کٹا ہویا سر گھوڑے دی گردن نال ہوسی۔ جیڑھی جھا تئی رش ودھسی، تیݙے سر دو ݙیکھ کے آکھسی، میں غازی دی بھیݨ ہاں۔ بس میرے شیعہ سنی سادات، غیر سادات، میں تاں تہاکوں پہلے ہی آ ڳیاں تے وت وت اے لوظ آہدا رہساں، ݙینہہ وقت تھوڑے، ݙکھ ٻہوں ڈھیر ہے۔ دربار پہنچے، دربار دے ٻاہر آ کے اشارہ کیتا نے، ہݨ سارے رک ونڄو۔ میں وعدہ کر آیاں جو میرے نال دربار دے وچ کوئی سڄݨ رشتہ دار نہ ہوسی۔ امامت دا حکم سݨ کے سارے رک ڳئے۔ بابے ہݨ پڑھدے رہندے نے تے توں بعد حسین قدم چائے۔ جیویں کجھ قدماں دے فاصلے تے عباس کھڑا ہئی، عباس نال چائے۔ حسین ݙوجھا قدم چائے، عباس نال چائے۔ چار قدماں توں بعد رک ڳئے، فرمیندے نے، غازی، تیں سݨا نہیں؟ میں وعدہ کر آیاں۔ عباس آہدے، میں تیݙا وعدہ کوئی بھل ڳیاں؟ تیں وعدہ کیتا ہے نا، پتر نال نہ ہوسن۔ او پتر رک ڳئے نی۔ بھݨیجے نہ ہوسن، رک ڳئے نی۔ بھتریجے نہ ہوسن، رک ڳئے نی۔ چاچے دے پتر نہ ہوسن، رک ڳئے نی۔ فرمیندن، غازی، میں وعدہ کیتے، میݙے نال بھرا ہی نہ ہوسن۔ اٻالے قدم چا کے قدماں تے ہتھ رکھ کے آہدے، سارے رک ڳئے نی، میکوں گھدی ونڄ، میں تاں تیݙا نوکر ہاں۔ کوئی تاں وفا سݨ کے ہی روندا ہو۔ ݙاڑھی چم کے فرمیندن، غازی، اے تاں تیݙی وفا ہے۔ زمانہ ڄاݨدا نہیں، توں میݙے بابے علی دا پتر ہیں۔ عباس آہدے، نال گھن ونڄ، اڄ دنیا کوں اے فرق ہی ݙسا ݙینا۔ توں دربار ویسیں، تیکوں کرسی ݙیسن، توں محمد بݨ کے کرسی تے ٻاہویں، میں علی بݨ کے مٹی تے ٻاہساں۔ میں اپݨے سر دا عمامہ لہا کے تیݙی نعلین صاف کریساں۔ دنیا کوں پتہ لڳ نہ ویسی، جیڑھا کرسی تے ٻیٹھے او سردار ہے، جیڑھا مٹی تے ٻیٹھے او نوکر ہے۔ حسین آہدے، تیݙی وفا توں صدقے۔ پر غازی، تیں میݙے نال نہیں ونڄݨا۔ اکبر دا بابا میکوں مارݨا چاہندے۔ ہیں اکبر دا بابا، سݨدا ناویں کھڑا۔ جݙاں میکوں ٹردے ویلے آکھا ہیس، وے داغ ݙیندی پئی آں، بھئی داغ گھنساں۔ فرمیندن، عباس کوئی اوکھ بݨی، میں نعرہ تکبیر بلند کریساں، وت بے شک لڳا ہوں۔ دربار ہی داخل تھئن، دروازہ بند کیتا نے۔ آہدے، نوکر مر ونڄی، دروازہ بند تاں نہ کر۔ حسین آہدے، گھبراندا کیوں ہیں؟ اے در کوئی خیبر توں بھاری ہے؟ جݙاں اوکھ بݨسی، میں نعرہ تکبیر بلند کریساں، وت لڳا آویں۔ میرے شیعہ سنی سادات، غیر سادات، میں کݙاں ترݨ آلی کہیں جاہ تے ڳالھ نہیں کیتی۔ دعا میݙی اے ہے، تساں جتنے ٻیٹھے ہو، اس تاں شیعہ سنی بݨ کے بھانویں آئے ہو، شالا تہاݙا میݙا شمار حسین آلاں چ ہووے۔ اگر حسین آلاں شمار تھی ڳیا تاں جنت دا سردار دا ناں ہے حسین۔ بخشش واسطے ایہو ہک شمار ہی کافی ہے۔ اے اہم ڳالھیں ہن جیڑھیاں میں ہݨ کرݨی ہن۔ تاریخ آہدی ہے، اے پہلے ہک ٻئے کوں آہدے ٻیٹھے ہن، حسین آوے نا، کرسی کہیں نہیں ݙیوݨی، کہیں حسین دا استقبال نہیں کرݨا۔ مروان آکھا ہئی جو کرسی کھس گھنائے۔ بابے ہوݨاں پڑھدے رہندے ہن، پر امامت دا رعب اتنا ہئی، جݙاں حسین دربار اچ داخل تھئے نا، سارے اپݨی جاہ توں اٹھ کے آہدن، آ اکبر دا بابا کرسی تے ٻہہ۔ فرمیندن، مقصد بیان کرو، سݙا کیوں ہیوے؟ ولید آہدے، اکبر دا بابا، اڳے ہی تاں آندیں، او پہلی دفعہ تاں نہیں آیا، اڄ جلدی کی ہے؟ اشارے دا لفظ۔ حسین آہدے، اڄ میں اوکوں کھڑا آیاں جیکوں کھڑݨ دی ݙا نہیں۔ کیوں سݙا وے؟ خط چا کے کڈھیس۔ اکبر دا بابا، اے حاکم شام دی طرفوں خط ہے۔ سید آہدے، اوندا نجس خط میݙے پاک ہتھاں تے نہ رکھ۔ اکبر دا بابا، پڑھسیں نہیں تاں جواب کیویں ݙیسیں؟ فرمیندن، توں کیا سمجھدیں، میکوں نہیں پتہ کیا لکھا ہوئے؟ او شراب پی کے شام اچ تخت تے ٻہہ کے لکھویندا رہے، اساں بھیݨ بھرا مدینے مٹی تے ٻہہ کے مشورہ کریندے۔ آپ پڑھ کے ݙسا، آہدے اکبر دا بابا، ولی یزید پیا آہدئی میݙے ہتھ تے بیعت کر۔ علی آل جلال اچ اٹھ کے آہدے، توں ہی سݨ گھن تے اوکوں ہی آکھ چا جو علی دا پتر پیا آہدئی، ایویں بند کمراں چ بیعت نہ منگ، کھلا میدان مقرر کر، اللہ دی کائنات کوں دعوت ݙے، وت میݙے کول بیعت منگ، دنیا کوں پتہ تاں لڳ ونڄے جو بازاری ماء دے پتر بیعت منگی کیویں۔ بتول دے پتر جواب کیڑھا ݙتا؟ اے بڑے تاریخ اچ لکھے ہوئے لفظ ہن تہاݙے امام دے، انہاں کوں بھلا نہ کرو۔ ایجھیاں وقت آوے نا تاں اے آلیاں سطراں یاد کیتیاں کرو۔ فرمایا نے، مجھ جیسا اس جیسے کی بیعت نہیں کر سکتا۔ کے لکھاں؟ فرمیندن، انکار۔ ݙوجھی شرط پڑھ کے آہدے، اکبر دا بابا، میکوں یزید آکھا ہے، اگر حسین بیعت نہ کرے نا، اے تقریباً میکوں مجلس شروع کیتے 40 منٹ ہو ڳئے، 40 منٹ اپݨی مرضی نال سݨائی، ایں لفظ تے اگر ساریاں دے منہ چوں ہائے نہ نکلسی تاں ارمان لڳسی۔ آہدے، یزید آہدے، حسین بیعت نہ کرے تاں حسین دا سر کٹ کے شام بھیڄ۔ حسین ایندے منہ تے ہتھ رکھ کے آہدے، ہولے ٻول، دروازے تے میݙا شیر کھڑا سݨے۔ وت میݙے سر دا ناں نہ چاویں، متاں قیامت آوݨ توں پہلے قیامت آ ونڄے۔ میݙے نانے دا مدینہ امن دی جاہ ہے۔ نوکر ہاں بابا، نوکر ہاں، ہولے ٻول۔ دروازے تے میݙا شیر کھڑا سݨدے۔ آہدے، اکبر دا بابا، میں اوندی شرط توں قاصر ہاں، میں آپ انکاری ہاں، پر ݙو نمھی منیاں، تریجھی من تے ضرور من۔ حسین آہدے، کیڑھی منویندے ہو؟ آہدے، اکبر دا بابا، یزید پیا آہدے، حسین بیعت نہ کرے، سر کٹ کے شام نہ بھیڄ سڳیں، حسین کولوں وطن چھڑا۔ 100 سال کولی پراݨا بند اگر کوئی ہے کر سڳے۔ شاہ فرمایا، مسلمانو، نہ منگدا میعاد زیادی، بس اتنی مہلت ݙیوو چا، کر گھناں اکبر دی شادی۔ جیڑھے حال ہے نیوے کر سڳے۔ ولید آہدا، جتھاں آباد تھیویں، شادی اتھائیں چا کریں۔ اتھاں کرݨ دی کیڑھی مجبوری ہے؟ حسین آہدا، ہکا مجبوری ہے، پلو بھیݨ بھرا دا ٻدھ وی گھنیں۔ مٹ تانگھ ونڄے صغریٰ دی، وت ہاں جو مسافر ٹر ویساں۔ ہے اوڑک جھوک فنا دی۔ آہدے، نہ حسین، وطن چھوڑݨے تاں اڄ چھوڑ۔ فرمیندن، میں وعدہ پیا کرینداں، میں مغرب آلی نماز مدینے نہ پڑھساں۔ ہݨ میں انہاں سطراں چ کوئی زیادہ ٹائم نہیں لایا، حالانکہ اے حصہ اگر میں اڄ دی مجلس چاہواں ہا تاں میں اتھائیں مکا سڳدا ہم، ویݨ کراں ہا چا تے اس بند تے اختتام کراں ہا، پر کیونکہ شہید زیادہ ہن نا، تاں شہداء دا حصہ ڈھیر پڑھݨے، تاں ݙو ݙیہاڑاں چ بھرا دا حکم ہے، تساں تیاری دیاں مجلساں پڑھݨیاں ہن۔ اے اڳلی وکھری مجلس میں تہاکوں اڄ ہی پیش کرݨا چاہنداں۔ جتنی جلدی کیتی ہے نا حسین، تاریخ آہدی ہے حسین کوں دربار ویندے وت دربار اچوں پچھاں ولدے 3 گھنٹے لڳ ڳئے۔ بھیݨ اونویں کھڑی ہئی۔ بی بی آہدی اے، کے بݨیے؟ کیوں سݙوایا نے؟ سید آہدے، عالیہ، نانے دی امت نال وعدہ کر آیاں، میں مغرب دی نماز مدینے نہیں پڑھنی۔ سید آہدے، وطن پیا چھڑینداں۔ آہدی اے، خیر نال ونڄیں، کلھا پیا ویندیں؟ نہ بھیݨ، بھرا بھراواں دا زور کمر ہوندن، بھراواں کوں گھدی وینداں۔ نانے بابے حسن بھرا دے صحابیاں کوں گھدی وینداں۔ بھݨیجاں کوں گھدی وینداں۔ بھتریجاں کوں گھدی وینداں۔ سجاد میݙے نال اے۔ آہدی اے، ضرور گھن ونڄ، تیݙی پڳ دا وارث۔ ضرور گھن ونڄ۔ جرات اچ میݙا بابا علی ہے، ٻیا کون نال ہے؟ میں ازماوݨا چاہنداں جو ایں سطر کوں توں کتنا سمجھ سڳدیں۔ حسین اڳلا ناں نہیں چایا، حسین رووݨ لڳ ڳیا ہے۔ چادر نال ہنجوں پونجھ کے آہدی ہے، روندا کیوں ہے؟ سید آہدے، اجازت ݙیویں، اکبر میݙے نال ہے۔ سید آہدے، بھیݨ میݙی اکبر دے سوا نہیں نبھدی۔ سید آہدے، اکبر تیݙا پتر ہے، اگر توں آکھیں اکبر ہی میݙے نال۔ ضرور گھن ونڄ۔ حسین اکبر سمدا میݙے گھر، میں کیویں اٹکاں ادھی ادھی رات کوں، چمدا توں ہیں، ٻیا کون نال ہے؟ سید آہدے، بھیݨ میݙا اصغر ہی نال ہے۔ ہݨ اتھاں بھرا کوں آہدی ہے، سجاد تیݙی پڳ دا وارث، اکبر بغیر تیݙی نبھدی نہیں۔ حسین منع کریساں، اگر مدینہ چھوڑنئیں، اے 18 ݙیہاڑاں دا ٻال ماء دے سوا کیویں ایندی نبھسی؟ سید آہدے، سچ پچھدی ایں، اصغر دی ماء نال اے۔ او تیݙیاں بھیݨاں کوں گھدی وینداں، تیݙیاں بھرڄائیاں نال۔ اے ہݨ رنے، ہݨ رنے جیویں حق بݨدے۔ حوصلے نال، حوصلے نال، میں مکئی نہ کھڑا۔ ہر کہیں دا ناں چائس، بھیݨ دا ناں نس چایا۔ آہدی ہے، حسین، ہر کہیں دی جھا تیݙے قافلے اچ، بھیݨ دی کوئی نہیں۔ سید آہدے، ہر کہیں دی جھا سواریاں اچ، تیݙی جھا انہاں اکھاں اچ۔ پر دین دی بقا واسطے وطن پیا چھوڑینداں۔ تیݙا وارث اجازت نہ ݙیوے، میں قدم ہی نال نہ گھن ونڄ سڳدا۔ بھرا دے ڳل اچ ٻہیں پا کے آہدی ہے، 3 گھنٹے نہیں آیا، او میں کھڑی رہی ہاں۔ میݙے نال وعدہ کر، جتنی دیر میں نہ آواں، توں کھڑا رہ۔ امیر ہے، امیر ہے، جیندے منہ چوں ہائے نہیں نکلدی۔ نالے دعا منگدا رہے، میکوں اجازت مل پووے۔ بھیݨ ٹر پئی، بھرا کھڑ ڳئے۔ حسین دی مجلس وچ منگݨ آلا، حسین کھڑا منگدے، میݙا اللہ، میں تیکوں بچاوݨے، میکوں بھیݨ بچاوݨے۔ شالا میݙی بھیݨ کوں اجازت مل پووے۔ ساوری حویلی چائی، سݨدے رہندے ہو ذاکرین توں۔ جناب عبداللہ بستر بیماری تے ستا ہوئے، جبکہ میں تہاکوں ݙس ڳیاں، جݙاں دربار ڳئن تاں عبداللہ سڄے مونڈھے نال، سوال کر میݙے تے سیدزادہ بیمار کݙاں تھیے؟ دربار حسین دے نال ڳیا ہے۔ جݙاں ولدے پئین، حسین کوں روندا ݙٹھس، کیوں روندیں؟ سیدزادہ، میں وطن پیا چھڑینداں۔ عبداللہ آہدا، کئیں کئیں نال ونڄݨے؟ حسین ناچیندا ہے، عبداللہ چپ کر کے سݨدا ہے۔ بیمار اوں ویلے تھیے جݙاں حسین آکھے، تیݙی اجازت ہووے، زینب وی نال ونڄݨے۔ پتراں کوں آہدا، آسرا ݙیو، میں ٹر نہ سڳدا۔ نوکر ہاں، نوکر ہاں، حوصلے نال، حوصلے نال۔ ہݨ بستر بیماری تے ستا ہوئے، بخار دی شدت تے۔ خاتون جنت دی دھی آئی، جڳاوݨا مناسب نہیں سمجھا، مٹی تے ٻہہ ڳئی۔ اکھیں وسدیاں پئین، زمین تے لیکے ٻیٹھی مریندی ہے۔ اپݨے آپ کوں آہدی ٻیٹھی ہے، جاڳدا نہیں، میں اوکوں کھڑائی ہاں۔ متاں میݙا حسین تھک پووے۔ بابا پڑھدا رہندا، خدا دی کنیز ہئی۔ اوکوں وی ایندا ڈھیر مٹی تے ٻہݨ پسند نہیں آیا۔ سبب بݨے، ایہو منظر عبداللہ دیاں ݙوہیں دھیاں ݙٹھے۔ پیو دے کول آئین، ہک سراندوں آئی ہے، ہک پواندوں آئی ہے، ہک ݙاڑھی چمی، ہک پیراں دیاں تلیاں چم کے آہدیاں، وݙا امیر ہے، ساݙے نانکے وی گھٹ کوئے نہیں۔ سیدزادہ، ایویں کیوں آہدی ہے؟ او آہدی ہے، مٹی تے ݙیکھ، روندی کون ٻیٹھی ہے؟ سیدزادہ، تسبیح پاک، او ملائکاں دی کیوں خاک اتے ٻہہ ڳئی ہے؟ حیران ہاں میں، توں عباس دے دیندے کیوں نیر وہیندی پئی ہیں، کیوں ول ول اپݨیاں دھیاں دیاں توں چوٹیاں چمدی پئی ہیں۔ او میکوں عون محمد آݨ ݙسایا ہے، نو واری ویر دو۔ سیدزادہ، مٹی تے کیوں ٻیٹھی؟ متاں تیکوں غازی ݙیکھ گھنے۔ بی بی آہدی ہے، چاچے ڄایا، میݙا حسین وطن پیا چھڑیندے۔ میں ونڄݨ واسطے اجازت گھنݨ آئی ہاں۔ عبداللہ امتحاناً آہدے، توں جو ویندی ہیں، میݙیاں دھیاں چھوٹیاں، میݙے ٻچڑے چھوٹے، میں ݙاڈھا بیمار ہاں۔ جݙاں آکھس میں بیمار ہاں، 100 سال کولی پراݨا بند، وارث دے قدماں تے ہتھ رکھ کے آہدی ہے، تیکوں چھوڑ بیمار نہ میں ویندی، میݙی اصلوں ناہی نیت۔ او میں دھی خاتون قیامت دی، میکوں سب معلوم۔ جی آواز ݙیویں پئی۔ اماں آکھا ہئی، بھرا کوں کلھا نہ چھوڑݨے۔ سید آہدے ونڄݨے تاں بے شک ونڄ۔ میں صاحب دی مجلس ہݨ پڑھساں۔ بی بی آہدی ہے، ہݨ اجازت نہ میں ݙیندا۔ ہݨ مہربانی کیویں کیتی ہئی؟ سید آہدے، آوݨ دی ماں میݙا احسان نہیں، میݙا وعدہ وفا پیا ہوندے۔ کیڑھا وعدہ؟ سید آہدے، جݙاں تیݙا تے میݙا عقد ہویا، تیݙا بابا میکوں وکھری جاہ تے گھن ڳیا ہئی، میکوں آکھا ہس، عبداللہ، میݙی دھی دا حق مہر کیا ہے؟ میں پریشان ہو ڳئی ہاں، جیندی ماں دا حق مہر اللہ ݙتا ہوئے، میں اوکوں کیا ݙے سڳداں؟ میں ݙٹھا ہئی تیݙے بابے دیاں اکھیں نین کوئی ساوݨ دے بدل ہن۔ میں آکھیا، چاچا روندا کیوں ہیں؟ میکوں آکھا ہس، جاگیراں نہ منگدا، ایہو کجھ منگدا، جݙاں حسین سفر ونڄے، زینب کوں ونڄݨ ݙے۔ میکوں آکھا ہس، میݙی دھی نال نہ ہووے۔ میݙے حسین the mission مکمل نہیں ہوندا۔ بے شک ونڄ، اجازت ملی۔ اڄ دی مجلس دا وقت پڑھی کھڑا ہے۔ اتھاں سطراں ڈھیر ساریاں چھوڑ کے ہک ماتم آلا ویݨ سݨاوݨا چاہنداں۔ وݙے پتر کوں آہدی ہے، لڳا ونڄ، تیݙا ماما تھک پیا ہوسی۔ اوکوں ݙس اماں کوں اجازت مل ڳئی۔ میں تہاݙے واسطے پڑھدا کھڑاں، تہاݙے کول پچھداں۔ خاتون جنت دی دھی، 18 بھراواں دی بھیݨ، ایویں کلھی ٹری نہیں۔ حسین 40 جوان کوں نال لا کے بھیݨ کوں گھنݨ واسطے آئے۔ عبداللہ آندا ݙٹھے، بستر بیماری توں اٹھی کھڑا ہے۔ کیوں تکلیف کیتی ہئی؟ میکوں سݙیا۔ سید آہدے، تکلیف نہیں، میں تیݙا شکریہ ادا کرݨ آیا۔ آہدے، کوئی شکریہ نہیں، میݙا ہکو مطالبہ ہے۔ حسین آہدے، کیڑھا؟ عبداللہ آہدے، جیویں گھنݨ سارے آئے ہو، پچاوݨ وی لڳے۔ سید آہدے، ول ونڄو۔ تھکݨ والا میݙا خون ہی نہیں۔ بی بی میݙی ذاکری تے راضی ہے تاں تیݙا ماتم ضرور ہوسی۔ آہدے، اکبر دا بابا، وت گھنݨ وی او آوے جیڑھا کل پچاوݨ آوے۔ حسین بھیݨ دا ہتھ نپے، میکوں ݙساؤ، اکبر دے ہتھاں تے رکھیس؟ نہیں۔